يا من لم غني شو
ما گزارش مورو 4 بجے مناظر ٹیم دیر کم دا دو تری منٹ خبر کم مجھے باور توجہ سرا پشتنو درے کسان سترے تو ناڑ دی او کم تا ہم دلتا درے کسان دی مین ما سرا یو غندی خیلو خان دا سلیم سیف اللہ خان ادوام مولی سیف والیو ورمانتو اتاسو بیگا پدر من کور والا گا تین وال اذا کم اخنا دی والی دا دگی جواب باک نواز پاک جلسی شنن در کوو خدا نر کوانی ما Thank you.
Thank you.